جس شاعر نے بارگاہ رسالت نے اندر اپنا حدیہ عقیدت پیش کیتا محبت نال خلوص نال اچھے اچھے پیارے پیارے الفاظ استعمال کرنے کی کوشش کی تھی جتھے تک کسی کی استدعا سی جتھے تک کسی کی رسائی سی اتھے تک اپنے خلوص کی محبت کی اور عشق کی پیش کیتا تو نعت رسول مقبول نے اندر ایک شعر جناب چودھری مشتاق آسی صاحب جنہاں نے تعلق سینسار رنجور نال ہے حال مقیم بحری نے خطہ پٹھوار نے معروف شاعر نواز آتش صاحب نے شاگرد انہاں نے کتاب چوں جس نے ناز سخن نگینے آ شعر اس نے خدمت پیش ہے لکھنے بعد از عبد رب ذل جلال کولو بعد از عبد رب ذل جلال کولو رکھ دی بالا مقام اے ذات تیری ضروری